چوک دا ویو ہے پیا، پاݨی ہے پیا سارا، کیونکہ بارش تھئی ہے تے ول اساں ڄلدے ہوٹل دے تھئی ہے، اڄ وی تھئی ہے تے روڈ دی۔ السلام علیکم ویورز، میں ہاں مومن ارشاد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مومن سرائیکی ولاگ۔ تے ویورز، ایں کیمرے تے تہاکوں میݙا رزلٹ کیسا آندا پئے، تساں میکوں لازمی ݙسیسو، کیونکہ ویورز اساں گھن چکے ہیں نواں موبائل ریئلمی C53 6 128H۔ تے ویورز اساں جتھاں گھنݨ ڳئے ہیں، تے ویورز تہاکوں دکان دا ویو ݙکھیندے ہیں۔ تے ویورز ساکوں کمنٹ وچ ݙسیسو کہ ایں کیمرے دا رزلٹ کیسا آندا پئے۔ تے ویورز ساݙے کولوں تاں ݙوجھی ݙیہاڑ ہے پئی، بارش ہلکی پھلکی تھیندی کھڑی ہے۔ تے ویورز اساں ہݨ ڄلدے پئے ہیں، ویورز بازار کم ہے پیا، تے کڑھائی ڄل گھندے ہیں، تے ویورز ساکوں ڄل ݙکھیندے ہیں۔ تے اساں موبائل گھن چکے سے، تے دکاناں پیا ساریاں۔ ویورز، کل کلتھوں تھئی ہے بارش، تے اے ویورز روڈ دی حالت ہے پئی۔ کل کیا ویورز، اڄ بارش تھئی ہے، بلکہ اڄ بارش تھئی ہے وی، کل ہی تھوڑی بہت تھئی ہے، اڄ وی تھئی ہے۔ تے ویورز روڈ دی حالت اے تھی ڳئی ہے، بارش جو تھی ہے۔ کڑھائی کلمہ چوک دے اتے ویورز ہوٹل ہے پیا، ہوٹل دے وچ ویورز سب کم ہی ہے پیا، کڑھائی گھنݨی سے۔ اے ویورز ݙیہدے پئے وے کلمہ چوک دا ویو ہے پیا، پاݨی ہے پیا سارا، کیونکہ بارش تھئی ہے تے ول اساں ڄلدے ہوٹل دے اندر۔ کڑھائی پکدی پئی، ݙیہدے پئے۔ ہاں، ٹھیک ہو۔ تکڑا۔ توں ہاشما، توں ٹھیک ہے؟ ویورو ساݙی اے پئی وے اتھاں چھت تے بال چھوڑ وینا پیا چاول، نیٹ والی تے پچھے اساں نیٹ کھیݙدے پئے۔ موسیٰ خان بس کرو۔ ہیلو۔ جا بال ساݙی آ ڳئی، اساں بس کروائی ویسے، میں تاں پیا چھک کے لئی پیا ہیں۔ کیوں میں تو کیا تو واسطے کھیݙسے؟ ہاں، ہاں، میں نا۔ توں کھیݙی اچھا۔ پئی ہاشم، سلیمان۔ آؤٹ چل ماتی چل۔ اللہ توں میں نیٹ کھیݙوں۔ بال چا ونڄ چھپر توں۔ ونڄ۔ نیٹ کھیݙدی۔ بال وچ نا۔ توں کھیݙݨا نہیں میں۔ چل وے۔ اے والا فیس بک تے چڑھا تھا۔ ہاں، توں ݙیکھسیں ونڄ۔ اندھارا اڑے نظر دا نہیں دور۔ نا کیمرے دا رزلٹ صحیح کائنی۔ یہ رزلٹ صحیح۔ ہاں؟ چوکا نکل ڳئے۔